دوستو السلام علیکم، اساں ہک دوست کوں ملݨ ویندے پئے سے تاں ایݙو ہک ماسٹر صاحب ہے جیں ساکوں 4 گھنٹے انتظار کروائی ہے۔ ہݨ آندا پئے، ہک ٻہوں چنڳے دوست کوں ملݨ ویندے پئے سے اور ویڈیو تساں ݙیکھسو، ماشاءاللہ تہاکوں ٻہوں مزہ ہی کریسی۔ ماسٹر صاحب آ ڳئن، منسٹر پاکستان ہن، 1.5 گھنٹہ انہاں دے در دے اتے کھڑݨا پو ویندے۔ خیر ہووی، اے جانی سݨا۔ جی ناظرین السلام علیکم، جیویں کہ میں تہاکوں ݙسیا ہا کہ میں ہک دوست کوں ملݨ وینداں، او دوست کون ہے؟ او دوست اے ہے جناب ساݙے پیارے دوست، قابل احترام، ساݙے چینل دے اتے کئی دفعہ ݙٹھا ہوسے جناب سرائیکی ٹی وی دے مالک علی خان کھوسہ۔ تے اڄ ساکوں انوائٹ کیتی پئن، اساں انہاں دے علاقے دا چکر لائے سے، ماسٹر ارشاد وی ساݙے رلے ہن۔ علی بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا ہے سئیں، اللہ پاک دا احسان ہے۔ بڑا تنگ تے نہیں تھئے؟ تنگ جیڑھا ہک جا تے تھئے سے جتھاں او ریت ہے۔ ریت ہے، نئیں تے پورا ہی۔ ٹامنگ تے پرو۔ وݙی نئیں وے تے ولا ریت ہی ریت، ہوائیں کڈھن سے، ولا اساں کے پنچر تھی ویسی۔ تے چلو پہنچ تے آئے، تقریباً گھنٹہ کھن لڳ ڳیا ہوسی، ہے نا؟ گھنٹہ لڳ ڳیا یار، سرور کنے اتنے تک اندروں اندروں۔ او جلو ٻہوں اندروں۔ اندروں ٻاہندے سے ڄل کے، تہاکوں اندروں دا ماحول ݙکھیندے سے اور اتھوں دا علاقہ وی ݙکھیندے سے، علی بھائی نال گپ شپ وی کریندے سے۔ علی بھائی دا یوٹیوب چینل ہے سرائیکی ٹی وی۔ میݙے چینل کوں سبسکرائب نہ کرو تاں ایں جوان دے کوں کر ݙیسو۔ غفار بھائی دے چینل کوں سبسکرائب یار، انہیں کوں جتنا آکھیجے نہیں کرݨے، میں تاں آکھݨ ہی چھوڑ ݙتے۔ بس چھوڑ ݙے۔ ہاں، بس چھوڑ ݙے کیوں؟ اگر تہاݙا دل آکھے۔ اصل وچ گودا مسئلہ اے ہے، اساں جو محنت کریندے ودے ہیں، کیندے واسطے کریندے پئے ہیں؟ نہیں، دوستاں واسطے۔ یار، پچھلے سال تساں ݙٹھا ہوسی، کینجھے کینجھے بندے نکل آئے ہن۔ ہاں۔ اور انہیں لوکیں دی وجہ توں، اساں جیہیں لوکیں دی وجہ توں کجھ نہ کجھ ایہو تھیا، تہاݙا مسئلہ اساں چاتا۔ ہݨ اے جتنا ساݙے علاقے اچ کاروبار تھیندے پئن، یا جتنے وی پسماندہ علاقے نے تہاکوں ݙکھیندے ہیں، انہیں دے کاروبار تھیندے ولا۔ اتھاں روڈ بݨدن، ہسپتال بݨدن۔ یار، اساں کیندے واسطے دھرکدے ودے ہیں؟ یار، اے تہاݙی ویڈیو اگر تساں ݙیہدے پئے وے نا، تے اوں ویڈیو اچ ساکوں کتنا پیندا ہوسی؟ یار، ساکوں کوئی پیسے دی ضرورت کائنی، نہ اساں پیسہ کوئی گھدے سے تے نہ ݙٹھے سے۔ صرف تہاݙے واسطے اور اپݨے علاقے واسطے اساں محنت کریندے پئے ہیں۔ خدا دا ناں منو، ویڈیو کوں لائک تے شیئر لازم کیتا کرو۔ باقی جتنی محنت کریندے پئے ہیں، تساں ݙیہدے پئے ہو۔ غفار بھائی ہݨ اڄ پورا ݙینہہ تھئی میݙے کول ہوئے۔ تے اڄ ویڈیو بݨسی، گرمیاں دا ݙینہہ ہے۔ تے ایندی محنت کوں یار کجھ نہ کجھ ایہو کرو، لائک کر چھوڑیا۔ اور چینل کوں وی سبسکرائب کر کے ویڈیو کوں اڳتے 8، 10 دوستاں وچ شیئر کریسو، تاکہ اے جیڑھا چینل ہݨ گرو تھیندا ویندے، ایں ساری ڳالھ تے کوئی اثر نہ تھیسی۔ اگر کوئی ویڈیو اساں بݨاؤں وی سہی، کوئی علاقے دے بارے اساں ݙساؤں وی سہی، جیڑھے ویوز کائنا ہوسن، اوں چیز دی قدر کائنا ہوسی۔ جتنا چینل تے ویوز آسن، جتنا سبسکرائبر آسن، اوں چینل دی پہچاݨ اتنا بݨسی۔ اور تہاݙے علاقے جیڑھا وی ٹاپک ہوسی، غفار بغلانی انشاءاللہ یوٹیوب تے ݙیسی اور تہاݙے مسئلے حل تھیسن۔ باقی تہاݙی مرضی ہے، تساں لائک کرو نہ کرو۔ کھادین سے، او کینسل سے، پاݨی پیتے سے، سیویاں کھادین سے، اوندے بعد اے اساں کھاندے پئے سے ٹنڈو۔ اے میری طرفوں نہیں، گودے رمضان۔ اے ہاں، اے گودا رمضان، تساں ݙٹھا ہوسی علی بھائی دے چینل تے رہ ویندے، اگر کینویں ݙٹھا تاں ایندے چینل کوں سرچ کر تے گودے رمضان کوں ݙیکھ گھنسو۔ چوری دید پئے ٹنڈے دا موٹر سائیکل بھری ویندا ہا۔ ݙٹھے سے، بس ٹنڈو رکھ تے آپ نکل ڳئے۔ آپ بݨسی ہݨ۔ آپ مہندی شہندی لیسی، پروٹوکول کریسی۔ اور اے جیڑھا ٹنڈو ہے دوستو، اے بارشی پاݨی دے نال، رود کھوئی دے پاݨی دے نال، کوہ سلیمان دے پہاڑیں کنے جیڑھا پاݨی اندے نا، او سارے زمینیں کوں لڳدے۔ اور انہیں دے نال اساں کہ ایکوں رہیندے سے، بیج سٹیندے سے، ہیں؟ بیج سٹیندے سے اور ایکوں ہکو ہی پاݨی لڳدے، ہکے پاݨی دے نال پک ویندے، جیویں کہ چݨا پکدے، جوار پکدی ہے، باجری، سرم، اسوں، اے وی اونویں پکے۔ تہاکوں کھا کے ݙکھیندے سے، کھاؤ لے بھائی۔ بسم اللہ کرو۔ اچھا گودا، مٹھے ٻہوں ہن۔ مٹھے جیڑھے ہن گودا رمضان چا ݙے۔ نہ، نہ۔ چکھ تاں سہی، پتہ لڳسی۔ ویسے گودا۔ اچھا، جیڑھے تساں شہری بازاری کھاندو، ہک تو صاف پاݨی دے کینی ہوندے، ݙوجھا کھاد سپرے نہ ہوندن۔ اگر اچھی زندگی گزارݨ چاہندو تاں دیہات کنے چیزاں گھدیاں کرو اور دیہات دے ماحول کوں انجوائے کیتا کرو۔ اے بغیر کھاد دے، بغیر سپرے دے اور صاف ستھرے پاݨی دے نال ہے، قدرتی پاݨی دے نال ہے، اور جیڑھا بارشی پاݨی ہوندے، اوندے وچ ٻہوں بڑی طاقت ہوندی ہے۔ ٻیٹھے وی گودے رمضان کوں وائرل کیتے سے، ٻٹوں نال رستے نال ویندا پیا، ݙیہدا کیا نہ ویندا۔ بابا وائرل میں علی کروں، ٹنڈو گودا رمضان کھاوے۔ ساݙا حصہ ہی کائنی ہوندا۔ دوستو، اساں ہݨ نکلدے پئے سے اڳوں ہک ٹرپ دے اتے، علی کنے پچھدے سے ساکوں کتھاں گھن کے ویندے، اساں تاں سونہے کائن سے۔ غفار بھائی، تہاکوں پہلے وی میں ݙکھایا اتھاں جیڑھے سارے ویڈیو تے ݙیہدے سے، ماحول ہوندے زبردست۔ ݙیہدے ہیں، تیݙے نصیب وچ ہے اتھاں پاݨی، ہوسی تے پتہ نہیں۔ تقریباً ݙینہہ زیادہ گزر ڳئے ہن، ہݨ شاید پاݨی اتھاں گھٹ ڳیا ہوسی۔ نہ، نہ، ماحول ہوسی لازم سے، ہوسی ماحول ہوسی۔ ادا یاسین، زبردست ہے، اتھاں بیٹھا۔ چاول ہن۔ ہاں، اے دوستو، اساں پارٹی وی اݙے ہی ونڄ کریندے سے، کیونکہ اساں یوٹیوبر جیڑھے سے، آزاد ماحول دے بندے ہی سے۔ اساں ونڄ کے اتھائیں آپ بݨیسوں، آپ کھوسوں، او وی تہاکوں ویو ݙکھیندے سے، رستے دا سفر وی ݙکھیندے سے، جیڑھی جاہ تے ویندے پئے سے، او وی ݙکھیندے سے۔ تساں ساݙے نال راہوݨے۔ او سئیں پڄ ڳیو۔ دوستو، فائنلی اساں ایں جاہ دے اتے پڄ ڳئے سے، پتہ کونی جاہ گودے رمضان دے ہنبھا دے اتے۔ اے ݙیکھ اپݨے بھن بھوسڑے، اے پھیدا پھودی، اے پاݨی دا کولر ٹھڈا، کیونکہ اساں آزاد ماحول دے بندے سے، گرمی زور دی۔ علی، کیڑھی جاہ ہے، کیڑھی نہر ہے؟ وڈور دا نہر ہے نال۔ ہاں، ڈیم وی بݨیا کھڑا اتھائیں، پاݨی اتھائیں نال۔ وڈور دا نہر وی ہے، پاݨی وی تہاکوں ݙکھیندے سے۔ اے وے گودے رمضان دا ٹکاݨا۔ مال شال ٹکیندے۔ ہاں، اے ہے اتھوں قیمتی پتھر کڈھدے۔ ہاں، پتھر وی کڈھدے، اپݨا کجھ نہ کجھ روزی سلسلے دا ٹکاݨا وی ہے۔ تے انشاءاللہ ولا تہاکوں اڳلا ویو ݙکھیندے سے۔ روٹی شوٹی بݨیندے۔ روٹی شوٹی جیویں نظام ہے، سارا کجھ کریندے سے بھراویں دے نال۔ دوستو، ہݨ اساں ایویں کھادی پیتی، مارکا ایویں رڑھیے پئن، گودا رمضان۔ پتہ کھاوݨ ویلے کچہری وی ݙکھائی۔ کھاوݨ دے ویلے ولا آہدن سی، کھاوݨ آلیاں چیزاں ݙکھالی پیو، اڄ پئے کھاندو۔ لیکن اساں نہیں سے ݙکھیندے، ولا کئی دوست ٻیٹھے ہوندے بکھے۔ ہاں۔ ویڈیو جو ݙیکھدن دماغ انہاں دا پھریا ویندے، بھئی اے کیا تھی ڳیا۔ گودا کوئی ݙوہڑا سݨا۔ مائک لینے، گودا مائک لا کے ولا ایہو کریندے۔ ہاں۔ ہݨ چاہ دا سین چلدا پیا یاسین۔ چاہ دا سین چلدا پیا۔ واہ واہ۔ بوتل پی کے دے دی۔ بوتل، ایں پہاڑ دے وچ گوشت، چاول، مݙیاں، سارا پھیدا پھودیا۔ ہاں، سب کجھ ہے۔ ایویں نا؟ ہاں، ہݨ چاچا چاہ بݨیندا پئے، چاہ پینے ہیں۔ اے چاچا یار چاہ بݨیندا پئے، بھیݙیں دے کھیر دی۔ بݨیندا، اے نہیں بھئی او کھیر سٹی ویندی بس۔ اچھا، بݨاوݨی آپ کوں ہے؟ آپ کوں بݨاوݨی۔ آپ بݨیندے پئے سے، مسئلہ ہی کائے نہیں۔ بس، بس، واللہ حبیبی۔ سلام کر، سلام۔